سنڌو درياهه تان ٻچا به قربان ڪنداسي، بزرگ به قربان ڪنداسي، درياهه جي دشمن کي وٿي نه ڏينداسي. متان هو سمجهي ته اسان جذبات ۾ اينداسي. توکي جيڪو ڪرڻو آ اهو ڪر جو سڀاڻي ڪم اچئي. تون پاڻ کي سياسي تنظيم جو ۽ تنهنجا نعرا تنهنجي ليڊرن جا هوندا آهن، Democracy is the best revenge شرم نٿو اچيو ان نعري هڻڻ وارؤ پوء اسان کان بدلا ڇا جا ٿا وٺو بي اي ذنب قتلت هنن مارن جو ڏوهه ته ٻڌايو اهو ڏوهه آ پنهنجي درياهه جي مالڪي ڪن هي وارث هن خدا هنن کي هن ڌرتي جو وارث ڪيو آ. منهنجي نوجوانن اهو ئي پيغام ڏنو ته سائين هاڻي گهڻي دير ٿي وئي آ ته توهان اسان کي ڏسندؤ، اسان گاڏيون استعمال نه ڪنداسين، پيرين پنڌ ڪراچي هلنداسين ۽ ڪراچي اهڙي لڏندي جو دنيا ڏسندي ته ڌرتي جي وارثي ڪيئن ٿيندي آ. ته انشاء الله توهان ڏسندؤ ته اسان سنڌ پيرين پنڌ هوندي، اياز ڪمي صرف نه هوندو. اڇا ته مولوي جي سيزن به اچي پئي انهن مولوين کي به توهان. انهن مولوين کي اهو ٿو چوان ته امام حسين توهان جي ڪمائڻ جي لاء پنهنجا ٻچا نه ڪهايا ها ۽ نڪتاسي ته هن دفعي محرم حسين ابن علي وانگر ميدانن تي هوندو نه ڪي امام بارگاهن ۾ هوندو هر عزادار جيئن ٻٻرلي ۾ ڏٺو ڪربلا بڻائي ڇڏينداسين ٻٻرلا ٽو ڪراچي انشاء الله. مشڪور آهيان ڇو جو توهان واقعن سنڌ سان نڀايو آ توهان تي به سلام هجي. ڪينال سمورا نامنظور. واهه چئي چئي بک نه ڏيندس، سنڌ جو پاڻي ڍڪ نه ڏيندس. جهڙو آ ته پوء جهيڙو ٿيندو، ياد ڪري ڇڏ اهڙو ٿيندو. دنيا ڏسندي جنگ ڪنداسين، سنڌ پنجاب جو دنگ ڪنداسين، سنڌ پنجاب جو دنگ ڪنداسين. ڪهڙي طريقي سان ٿو ڏسي ڪهڙي طريقي سان ۽ هاڻ اسان ٻارن جو ڪهڙو نظريو ٿيندو ٻار آهيون معصوم باقي ڳالهه آ ته ظاهر آ اسان جو هڪڙو پرامن ڌرڻو هيو ساٿين جو ماروئڙن ڪيو هيو پنهنجي پاڻي ۽ پنهنجي مٽيء جي خاطر پنهنجي زمين جي خاطر پنهنجي سنڌ جي خاطر ۽ ان پرامن ڌرڻي جي مٿان لنجار جي واٺن پوليس ۽ انهن جي پرائيويٽ ماڻهن اسان جي مٿان سڌي فائرنگ ڪئي ماروئڙن مٿان سڌي فائرنگ ڪئي جيڪي صرف ۽ صرف پنهنجي حق لاء ويٺا هيا روڊ تي انهن مان اسان جا ٻه ساٿي هنن شهيد ڪري ڇڏيا، شهيد زاهد لغاري ۽ شهيد عرفان لغاري ۽ ڪافي دوست اسان جا هينئر به هاسپيٽل ۾ موجود آهن. ساٿي عرفان لغاري ساٿي ساٿي دلبر لغاري جي هتان کان ٽنگ ڪٽي وئي آهي. ظاهر آهي هو معذور ماڻهو آهي هاڻ ته هر به نٿو هلائي سگهي هن ٽنگ ڪٽڻ جي ڪري ته ۽ ٻي ڳالهه ته هاڻ اسان جو جيڪو ساٿي شهيد عرفان لغاري جو جيڪو مڙهه هيو اهو هنن سول اسپتال مان کڻي ورتو هيو اغوا ڪري ورتو هيو کنڀي ورتو هيو. ۽ انهن لاوارث ڪري انهي کي ائين ئي پوري ڇڏيو هيو مٽي ماء حوالي ڪري ڇڏيو هيو. گڏوگڏ اسان جا 30 کان 34 ساٿي هينئر به ان پوليس ڪسٽڊي ۾ آهن. نه صرف اهي 34 35 ساٿي پر گڏوگڏ عرفان لغاري جو پنهنجو ڀاء فرمان لغاري به پوليس ڪسٽڊي ۾ آهي. سڀني ساٿين کي ڇڏيو وڃي. اهو چوڻ چاهيندس ته هينئر به اسان جي پوري ڳوٺ کي ڪڙو مڙهيل آهي، پوري ڳوٺ کي ڪڙو چڙهيل آهي، انٽرنيٽ اسان جا بند آهن ۽ اسان جي ڳوٺ ۾ انٽرنيٽ ڪونه پيو هلي. انٽرنيٽ بند مان مراد ته هوء ڪنهن نه ڪنهن گهر ۾ ڇاپو پوليس ضرور هڻندي ۽ پوليس ڇاپو سدائين رات جو چار وڳي هڻندي آهي يا ٽي وڳي هڻندي آهي يا ٻه وڳي هڻندي آهي، هميشه ڪم اهو رات جو ڪندي آهي. ۽ انٽرنيٽ بند مان مراد ته ڳالهه اها ئي ٿي ته پڪ هو ڪنهن نه ڪنهن وقت لازم ڪنهن نه ڪنهن گهر تي چڙهائي ضرور ڪندي. لطيف سائين هڪ بيت چيو ته، سوري آهه سينگار اڳهين عاشقن جو، سوري آهه سينگار اڳهين عاشقن جو، مڙڻ موٽڻ مهڻو ٿيا نظاري نروار، ڪسڻ جو قرار اصل عاشقن جو. اڃا چئي ٿو ته، جوسي لوڙائو ٿيا، جني سندي ڌير، جوسي لوڙائو ٿيا، جني سندي ڌير، ماروئڙا فقير، ڪنهن در ڏيندا دانهڙي. حق لطيف، سچ لطيف. مهرباني. انهن کي لڳي ٿو ته اسان لاش دفنايو آهي ۽ انهن کي لڳي ٿو ته ان اسان سڀني جا روح دفنائي ڇڏيا آهن، سڀني جو جذبو دفنائي ڇڏيو آهي. اهو بلڪل به نه آهي. انهن اسان جو هڪڙو لاش دفنايو آهي، اسان پنهنجون سئو قربانيون ڪرڻ لاء تيار آهيون، اڄ اسان پنهنجي سرن سان ڪفن ٻڌڻ لاء به تيار آهيون ۽ اسان جا اگر اڄ ٻه ساٿي اسان جي امڙين جا ٻه پٽ شهيد ٿيا آهن ته سڀاڻي اسان اٺ ڪروڙ امڙين جا سڀئي پٽ شهيد ڪري ڏيکارينداسين، انهن کي جيڪو ڪرڻو آهي ڪري ڏيکارين. سڀاڻ. سج سامهون منهن ۾، متان ڪرين ڪٿ، سپي رانجهي ست، ڳاڙهي سج ڳالهه مڙي. الهي سج ويرڪي ڏٺائين ڏونگر، سسئي کي سيد چئي، سورن جو سمر، ڪٺيل رکيو ڪر، ويچاري وڻڪار تي. ويٺي مون ويو، لڙي سج لڪن تان، آئون ڏوريندي ڪيترو، پيڙن پير پيو، سورن ساڻ سيو، اچي ٿيم جيڏيون. نه ڪا ڪن فيڪون هئي، نه ڪا مورت ماء، نه ڪا سڌ ثواب جي، نه ڪو غرض گناهه، هيڪائي هيڪ هئي، وعدا نيت واهه، لکيائين لطيف چئي، هت گجاندر ڳاهه، اکين نيئر واهه، اها ساڃاهه سپرين. الست بربڪم، جڏهن ڪن پيوم، قالو بلا قلب سين، تڏهن تت چيوم، تئين وير ڪيوم، وچن ويڙهي چن سين. پتنگن پهڪيو، مڙيا مٿي مچ. پتنگن پهڪيو، مڙيا مٿي مچ، پسي لهس نه لچيا، سڙيا مٿي سچ، سندا ڳچن ڳچ، ويچارن وڃائيا. لطيف چئي ٿو اڃا. لطيف سائين اهو معنيٰ شهيدن جي نالي چئي ٿو لطيف سائين ۽ لطيف سائين چئي ٿو جي سورهيه مرين سوڀ کي ته دل جا وهم وسار جي سورهيه مرين سوڀ کي ته دل جا وهم وسار هڻ ڀالا وڙ ڀاڪرين آڏي ڍال م ڍار مٿان تيغ ترار مار ته متارو ٿئي.